صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. الأعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد من شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. الأعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. يا ربنا لك الحمد كما ينبغي جلال وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك كما أثنيت على بنفسك. لك الحمد ولك الشكر والطاعة الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم أوصل مثل صواب ما كرهنا وهذه هدية واصلة ورحمة نازلة وبركة ساملة منا إلى حضرة روحنا وحبيبنا مصطفى محمد صلى الله عليه وسلم ثم إلى حضرة جست الأجمير خواجة معين الدين قدس الله سر العزيز ثم إلى حضرة في هذا المقبرة قاسم. اللهم زد فضلا على فضل وصرف على صرف وكرامة على كراماتهم وعز ملاهزم لديك يا رب العالمين. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا المتقين إماما. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا عليك توكلنا وإليك هنبنا وإليك المصير. اللهم ربنا لا تجعلنا فتنة قوم الظالمين. ربنا آتنا خير الدنيا وخير الآخرة واصرف عنا شر الدنيا وشر الآخرة. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. اللهم بارك لنا في هذا المجلس يا رب العالمين. اللهم اخلِ حاجاتنا في حق بهذا المجلس يا قاضي الحاجات. اللهم اشف أمراض مرضانا ظاهرية باطنة يا شافي الأمراض يا شافي الأمراض يا شافي الأمراض. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين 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 برحمتك يا أرحم الراحمين. قولوا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحانك اللهم تحية والسلام وآخر دعواهم الحمد لله رب العالمين.
بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم وبارك وسلم عليه الحمد لله الذي هدانا لدين الإسلام لولا أن هدانا لكنا أضل من الأنعام وجعلنا خير أمة بخير الكرام وكرمنا بقوله ولقد كرمنا بني آدم غاية الإكرام واختار منهم أهل الاستقامة والولاية وإرشاد الخلق والهداية ونور قلوبهم بعلوم لدنية وكشوفات غيبية ومعارف ربانية وأسرار فرقانية وأنوار الإلهية وهناهم بشارة على إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون وجعل أهل بيت رسوله صلى الله عليه وسلم سفينة كسفينة سيدنا نوح عليه الصلاة والسلام وطهرهم تطهيرا ووقرهم توقيرا وحقر من عاداهم تحقيرا وأوكبهم على أسمنة المكارم برقاب من أبغض أحدا من أهل بيتي حرم شفاعتي وسرج أول من أشفع من أمتي أهل بيتي ولجام أهل بيتي أمان لأمتي وأثبتهم في ميدان الأد براية قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى فيا لها من مراتب كبرى ومزيات عظمى لمن حاز بين السيادة والولاية ودخل في مصداق الحديث والآية وكيف يمدحه من لم يذق الهوى وقد أفناه رب العلا ومن ليس ينطق عن الهوى فهو السيد الولي الفاضل الشيخ الكامل الواصل عطاء الرسول بضعة البتول سلطان الهند قطب الأحد غوث الفرد مولانا غريب نواز خواجة معين الدين الجستي حسن السنجري ثم الأجميري قدس الله سره ويسر لنا بحقه كل أمر عسر وصلى الله على سيدنا محمد أصل الوجود نبي آخر الزمان وعلى آله وأصحابه الأمجاد ما دار القمران الله عن اللسان رضي الله عن المعين رضي الله عن اللسان رضي الله عن المعين മജ്‌ലിസിൽ വന്ന് എത്തിയതായ എല്ലാവരും നമ്മൾ ആണുങ്ങളും പെണ്ണുങ്ങളും വന്ന് എത്തിയ ഇത് ഞമ്മ ഇരുന്നിട്ടുള്ളത് ബഹുമാനപ്പെട്ട ഹജിമോൻ ഹാജ തങ്ങൾക്കുള്ള മജ്‌ലിസിലാണ്. ഞമ്മ കണ്ണെത്താത്ത ദൂരത്തിലുള്ള മജ്‌ലിസിലാണെങ്കിലും അവർക്കുള്ളയക്കുന്ന മൗലൂദാണ് ഞമ്മ പോകുന്നത്. ഈ മജ്‌ലിസിൽ വന്ന് എത്തിയല്ല ഓരോരുത്തർക്കുള്ള ഓരോരോ മുറാദുകളുണ്ട്. നമ്മളോട് കേസ് പറഞ്ഞപ്പോഴും ഇവിടെയൊക്കെ വരാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. നിങ്ങൾക്കുള്ളയക്കുന്ന നിയത്താണ് ഇന്നമൽ അഹ്മാൽ ബിന്നിയാത്ത്. വരുന്നവനിക്കുള്ളയക്കുന്ന നിയത്ത്, വരുന്നവനിക്കുള്ളയക്കുന്ന മുറാദ് ഇൻഷാ അല്ലാഹ് ഹാജാ പപ്പ തങ്ങളെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മൾക്കുള്ള എല്ലാവർക്കുള്ള അയക്കുന്ന ബേജാറ് അല്ലാഹു തട്ടി ദൂരത്തെ മാറാക്കട്ടെ. ഒരു മനുഷ്യർക്ക് ബേജാറ് വരുന്നത് ഏതെല്ലാം രൂപത്തിൽ ഏതെല്ലാം ഹൗസയിൽ എന്ന് നമുക്ക് മുന്നേ പറയാൻ പറ്റുന്നില്ല. വന്നതിൻ്റെ ശേഷമാണ് നമുക്ക് അറിയുന്നതും മനസ്സിലാകുന്നത്. അതുവരെ നമുക്ക് മനസ്സിലാകുന്നില്ല. അള്ളാഹിൻ്റെ റഹ്മത്ത് കൊണ്ട് പല നിലക്കുള്ള കേസ്, പല നിലക്കുള്ള ബേജാറുള്ള കേസ് ഡോക്ടർമാർ പറഞ്ഞത് ആ കേസാണ്. ആയതുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് അതിനൊക്കെ പരിഹാരം ഇൻഷാ അല്ലാഹ് കിട്ടിയിട്ടുണ്ട്, ആയിട്ടുണ്ട് എന്നാണ് ഞമ്മ നിങ്ങളോട് പറഞ്ഞിട്ടാണ് ഈ പള്ളിക്ക് വരാൻ വേണ്ടി പറയുന്നത്. ബഹുമാനപ്പെട്ട ഞങ്ങളെ ജ്യേഷ്ഠൻ സ്ഥാപിച്ചതായിരിക്കുന്ന പള്ളി, ഈ പള്ളിയിൽ ബഹുമാനപ്പെട്ടവരെ ഹയാത്ത് കാലത്തിൽ എങ്ങനത്തല്ല പല സംഗതിയും നടന്നിട്ടുണ്ട്. പക്ഷെ ഞാനതിനെ വിശ്വസിച്ചിട്ടില്ല.
കണ്ണിൽ കണ്ടപ്പോൾ മനസ്സിലാക്കിയപ്പോഴാണ് എന്നൊക്കെ അറിഞ്ഞത്. കണ്ണിൽ കണ്ടപ്പോൾ അറിഞ്ഞപ്പോൾ എന്താ അറിഞ്ഞത്? മൂപ്പർ പല ആൾ പറഞ്ഞത് വന്നിട്ട് ഇനി ആ ചെല്ലിയ കാരണം കൊണ്ടാണ് ഈ പള്ളി നിർമ്മിക്കാൻ ബഹുമാനപ്പെട്ട തങ്ങൾ അവർ കാരണം. ഞങ്ങന്ത് പൈസ കൊടുത്ത ചരിത്രം ഈ ഭാഗത്ത് ആരുമില്ല. ബഹുമാനപ്പെട്ടവർ കത്ത് വന്ന് അയാൾ അറിയിക്കാറുള്ള കേസ് പറഞ്ഞപ്പോൾ അയാൾ പറയുന്നത് അത് ഇല്ല, മാറിപ്പോവും. അത് മാറിപ്പോയി. മാത്രമല്ല എൻ്റെ അയ്യാത്ത കാലത്ത് മൂപ്പർ അയ്യാത്ത കാലത്ത് നമ്മൾക്ക് അറിയുന്ന ഭാഗത്ത് കോടപ്പോകത്ത് നിന്ന് ഒരു കിടാവിനെ വിളിച്ചുകൊണ്ട് വന്നു. ആ കിടാവിൻ്റെ ഉപ്പ വിളിച്ചുകൊണ്ട് വന്നു. നമുക്ക് അറിയുന്ന ആൾ തന്നെ. നമ്മളെ പുരക്കാ വിളിച്ചുകൊണ്ട് വന്നത്. കേസ് ബലിയതാ, തലയിലെ മുടിയില പോയിട്ടുണ്ട്. എത്രയോ 1000 രൂപ ഇഞ്ചീഷൻ കൊടുക്കുന്നത്. ഞാനിങ്ങനെ പറഞ്ഞു, ഞാനെന്താ മരുന്ന് കൊടുക്കാണ്ടിരിക്കും? ഞാൻ അതിനൊക്കെ തരാതക്കാരനാ. അല്ല, എൻ്റെ മനസ്സുകൊണ്ട് ആ മനസ്സും ചെല്ലിട്ട് പേടിക്കാണ്ടെന്ന് പറഞ്ഞു. ഞാൻ പറഞ്ഞു, നീ പോണോ? ഇങ്ങനെ ചട്ടക്കാരി ചെന്ന് ജാഗരി അവിടെ മൂത്തൊന്നുണ്ടു, നീ കാര്യം അറിഞ്ഞിരിക്കാല, നിങ്ങൾ പോയി, നീ പോ. ഞാൻ കടത്തിനും ചെല്ലിട്ടുണ്ടാ. അതങ്ങനത്തെ ഒരു ഹോസ്പിറ്റൽ ആര് ശരിയിട്ട് വന്നിട്ട് ചെല്ലുമല്ല കണ്ണുമ്പോൾ ജോലി പായ്ക്കൾ. അങ്ങനെ നീ പോയിട്ട് നിൻ്റെ വിസ നീ ചേരും. അങ്ങനെ ആവും വന്നപ്പോൾ ഇവിടെ അവിടെ ഇരുന്നിട്ടുണ്ടായില്ല. വന്നിട്ട് കാണിച്ചിട്ട് ചെല്ലില്ല. എന്തെങ്ങനെ തലയും കാണാൻ നോക്കിയില്ല. ഇതെന്താ ഇങ്ങനെ ഓണറിയുന്ന വാസാവും ചെല്ലില്ല. അയാൾക്കാർ മനസ്സിലായി. അത് പൊട്ടു പോ. ആ പൊട്ട് ചെല്ലി പോയാൽ അവൻ ഇപ്പോൾ അള്ളാഹിൻ്റെ റഹ്മത്തോട് കൂടെ കോലേജിക്കാക്കിടാ പോയിക്കൊണ്ടുണ്ട്. ഇത് എൻ്റെ അനുഭവത്തിൽ പെട്ടത്. ഞാൻ അതുമായിരുന്നൊരു സിഫായതൊന്നും അല്ല. ബഹുമാനപ്പെട്ടവർ ബായിൽ പറഞ്ഞ വാക്കാണ്. അപ്പോൾ 30 വയസ്സിൽ എത്ര ഗുണം കിട്ടിയിട്ട് എത്ര അനവധി ഏതേത് നാട്ടുകാരിൽ വന്നിൽ ഗുണം കിട്ടിയത് അയക്കുന്ന വിഷയം അറിഞ്ഞതാണ്. മാഷാ അല്ലാഹ്. അപ്പോൾ അത് അങ്ങനത്തെ ഗുണം കിട്ടി നമുക്കും കിട്ടാലേ കിട്ടും. ബഹുമാനപ്പെട്ടവർ അത് ഞങ്ങൾ ഹിരിയന്മാരുടെ കാലത്തുള്ള അയക്കുന്ന ഒരു ജിന്നി കാവലാണ് മൂപ്പറത്തുള്ളത്. അങ്ങനെയാണ് മനുഷ്യന്മാരെ അടുപ്പിക്കാത്തത്. ദിനാവായിട്ടുള്ള ഒരു ആശയങ്ങൾക്ക് ഇല്ലാത്തത്, വേറെ ഒന്നല്ല. അപ്പോൾ എന്നോട് എന്ത് കേസാര് പറഞ്ഞെങ്കിലും ഇവിടെയൊക്കെ വരാൻ വേണ്ടി പറയുന്നു. അയ്യ പറഞ്ഞ നിങ്ങൾ വന്നല്ല, ഓരോരുത്തർക്കുള്ള നീയത്ത് നിങ്ങൾക്ക് ബന്നി വെച്ചോളി. ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹ് ശിഫാക്കട്ടെ, അല്ലാഹ് ശിഫാക്കട്ടെ. അത് അല്ലാഹ് ഒരാൾക്ക് സ്ഥാനം കൊടുക്കുന്നത് കേട്ടിട്ടല്ല. ഇവിടുത്തെ കച്ചവടത്ത് വലിയ ടീമാന്നാ എന്നത്തെ കേട്ടിട്ടാ. അല്ലാഹ് കൊടുക്കുമ്പോൾ അങ്ങനെയാണ്. അത് വലിയെന്ന് പറയുന്ന സാധനം, ഭയഭക്തി എന്ന് പറയുന്ന സാധനം അതേപോലെ തന്നെ ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് വന്ന എല്ലാവർക്കുള്ള എല്ലാ ആണുങ്ങളെ പെണ്ണുങ്ങളും എൻ്റെ ശരീരം അടക്കമുള്ള നമ്മളെ കുടുംബത്തിലുള്ള എല്ലാ ബേജാറ് സീക്കരത്തൂരാക്കട്ടെ. റാഹത്തിനെ പറ്റി അള്ളാഹ് എല്ലാവരും നല്ല സ്വന്തത്തിൽ ഇന്നിൻ്റെ ഭയഭക്തി കൊണ്ടൊരു സലാത്ത് പറഞ്ഞോളി. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മളെ മനസ്സിൻ്റെ ഉള്ളിൽ ഒന്നിനെ നോക്കുന്ന അറിയുന്ന റബ്ബാണ്. എല്ലാം ഹാസ്യാക്കി തരുമാറാകട്ടെ. ഉഹംദിരുദൗമം വാഫിയൻ കുല്ലനമദ്ദീൻ വാസ്കുറു സുഖുറൻ മുഗിറൻ ബിഖില്ലത്തി സലാത്ത് വതസ്ലീമം വസഖതയത്തി മുഖ്താർ وأشهد أن الله جبار غصرة ولا رب إلا الله غافر زلتي زلا وتسليما زقاتيتي مصطفى المختار على كل نجاد الإله بملتي لخير الورد شفيع أمتي صلاة وسلاما ذقاتيتي وأصبح قلوب البحر من كل قدرة فنعلوا بجد راها حب موصلتي زلات وتسليما فمن قسمس لها أجبير عمدتي بخواجة معين الدين قطب بصورتي زلات وتسليما ذقاتيتي وغوث سخي ثم
معط لرغبتي لنعده زوار ولو كان كفرتي زلعت متصل همم أزقات آياتي عليه تحيات رضا برحمته من الله ربي يسيرا كل أسرتي زلعت متصل همم زقات آياتي وكفر إلهي كل ذنبي وأوبتي ببركة جدلي دخولا بجنتي زلع متصل همم سقط آياتي على جده طاع وعلى صحابتي صلاة مع تسليمي في كل ساعة زلا وتسليما وزقات آياتي على المصطفى المختار لخير البرية اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. فلنورد في مناقبه نبذة يسيرة لتكون بردا لأهل البرد غبر يسيرة وسببا يوصلني للسعادة الأبدية سائلا توفيق رب البرية متوصلا بأسراره زكية مع عدم بضاعة لتلك الأهلية فإن الدني لا يعلم مراتب العلي ومن لم يذوق الهوى لا يدري صاحبه وسره الخفي فلذا أنكر من لا إله خيشوم وعقل دني كرامة الولي شائتا للحي ولما علمت بعض مداهها وكرامات مولانا الأجمير وشاهدت مرة مزاره الشريف وأحوال مقامه العفيف قصدت إن شاء بعض المعلوم كيف وقد قال له في المنام جده رسول الله صلى الله عليه وسلم يا معين الدين أنت خادمي ديني المبين وعباده المتين وقد أعتدك من عند الولاية ورتبة الإرشاد والهداية وأما ولادته كما ذكر في السواخه الكبرى عن خزينة الأسفياء فصيحة الاثنين 14 من شهر رجب الفرد اللهناء سنة 37 و500 من هجرة خاتم الأنبياء في بلدة سنجر ولذا اشتهر أنه سنجري بين أهل الديوان وكان هو وأسلاف كثيرة ما يسكنون في ممالكه إصفهان وخراسان وأما نسبه على ما رأيت في كتاب فلاح الدين ودنيا فهو بن مولانا غياث الدين أحمد السنجري ابن حسين أحمد بن النجم الدين طاهر بن عبد العزيز حسين بن محمد المهدي بن حسن العسكري بن الهادي ابن محمد الجواد بن علي الرضا ابن موسى الكاظم بن جعفر الصادق بن محمد الباقر بن علي زين العابدين بن الإمام مولانا الحسين سبت خاتم للنبيين ابن الإمام سيدنا علي بن الهرماس وكلهم السادات رضي الله عنهم وعافانا بحقهم من الأرجاس حسن رضي الله عن المؤمن رضي الله عن الحسن رضي الله عن المؤمن رضي الله عن الحسن
رضي الله عن المؤمن سبحان من جل نسب القطب مستعرى بين الأرى سيدا ذو الفقر والإمام مولاي لباسا دائما أبدا وذو المقامات والهداد قد ظهرت وذو تجلي مع الإرشاد مع الرمي مولاي اللباس ابن أبدا لا تنكر يا أخي على الذي قضى فضل انتساب إلى خير الورى الكرم مولاي اللباس ابن أبدا فكيف ينكر الله الشمس ذو بصر قد كرمت مولانا لدى الأكم مولاي لباس دائما أبدا أهوال سته يا سيدي مددي كن معينا على الوسعاد والظلم مولا سلم صائبا أبدا أنت الظاهر لكل للناس من بعد موت غبا صرت هيا مدفع الألم مولا سلم سماك طعامي إلى النام يندينا أباك ربك كل للقدر والعظم مولا اللباس دائما أبدا بأقيق الله وتعني النجاة غدا وآجلا صحة أمنا من الأدب مولا اللباس شفاء لمرضى قضاء دفا لآفاتي ومنك دوما رضا والبارئ الأكم مولا اللباس دائما أبدا صلى الليل أولا طعام رسول مع آل وصحب أبا عفوا لذي النظم مولا اللباس دائما أبدا على أبيب وخير للخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه. الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قال في مواهب الرب المعين إن أم الشيخ رضي الله عنها سيدتنا أم الرماه نور رحمه الله المتين بنت سيد داود بن سيد عبد الله بن الأنبلي من أولاد سيدنا الحسن بن الإمام علي الزوج البطول ابن عم الرسول رضي الله عنه وخلصنا بحقه من الآفات دوما حسيني حبم وحسني همم فكم له من صرف وفضل تعمم فيه سراني كأنه توجه والده لما بلغ عمره 11 سنة إلى جهة العراق وتوفي ذلك العام ودفنت القتباك رضي الله عنهم القلاق
فوجد من تركتهما بستانا كثير الفواكه يطول إليه الأعناق. وفي تذكرة المعين أنه كان في صغره طالبا للمولى وراغبا في إدراك العلا، فتصدق ما عنده من المال الذليل متبتلا إلى الله الجليل، وتوجه إلى بخارى ماسيا للتعلم علم النفيس. وكان هناك موضع درس وتدريس فمكث فيه عدة من الأزمان، وحفظ من مولانا حسام الدين البخاري القرآن، ثم تعلم ما ينبغي من العلوم وفاق الأفران، ثم راح إلى نسبة هارون لما سمع من مراتب الشيخ أبي النور عثمان الهاروني، وأخذ منه البيعة بالجد البريء، ومكث فيه قانقا بالرياضة والمجاهدة والعبادات العالية والمراقبة مع خدمتي وصحبتي 20 سنة ملازما غاية الآداب السنية. ووجد منه القرقة والخلافة الجستية ومزار شيخه إلى النور في مكة الأمنية رحمهم الله تعالى رحمة سرمدية، ووفانا ببركات من الآفات اللحوانية. رضي الله رضي الله عن المعين، رضي الله عن الحسن، رضي الله عن المعين، رضي الله عن الحسن، رضي الله عن المعين. قال الفقير رحمة المعطين قد باق مولانا مهين الدين. يا رب لآل النبي محمد بظاهر وباطن بلايته خطبة مرشاد أهل الدين. يا رب اللي على النبي محمد جسية خلافة سيادتي صرف انتصاب لنبي الأمين. يا رب على النبي يا محمد ترقت ذناق من خير لا غيرا فزعد قدر الناصر المسكين. يا رب على النبي يا محمد تركت ذناق من خير الآخرة فزاد قدر الناصر المسكين. يا رب لي على النبي محمد بحقه من كل أول سنتي يا مالك الملك ويوم الدين. يا رب لي على النبي محمد وذل داعي وماضي حاسدي ورلان السقيمة بالدين. يا رب على النبي يا محمد أنت إلهي عالم الخفايا اغفر بي وبيدك الحزين. يا رب اللي على النبي محمد لا بأبدا لعيب المبلس الذين ارحم داود الهم والآنين. يا رب اللي على النبي محمد
وخضع لطاله المدح والسماه وكل هب ذا ولي المتين يا رب يا النبي محمد صلي على رسولنا محمد آل صحاب كل يوم حين صلي على يا محمد اللهم صل وسلم وبارك عليه. قال في تذكرة المعين الشيخ رضي الله عنه قال فبعد وجدت اسقطت إلى زيارتي جد سيدي المرسلين فتوجهت من بغداد ومعي بعض المريدين ككتب الدين باختيار الخقاق وغيره المدينة فتصرفنا بالوسادة والزيارة. ففي يوم من الأيام كنت جالسا قبالة الروضة الشريفة فجاء النداء من داخلها أن ادخلي علينا يا معين الدين فدخلت فيها وسلمت على جدي بحسن تسليم وسمعت رد وقولي إني وضعت على رأسك تاج ولاية هندوستان فاذهب إلي واجعل الأمين مسكنك من بين بلدان ستدفن به ويتبرك بك إخوان لا مزل زمان فتحيرت اليد من العلم والأجمير فراقبته صلى الله عليه وسلم فتنورت برؤية الجمال البهير وأعوان ما بين المشرق والمغرب وصار إلى جبل أجمير وأعطاني رمان من الجنان وقال روحي لي فإن الكفار قد كثر في إيواناتهم من الدين. فبعد ذلك تهيأ الشيخ سريا للرحيل من المدينة إلى جهة هندوستان فخرج مع 40 من مريدي فوصل على زئق أزينين ولا هو رودني أهلي إلى أجمير فقاتل هو ومن معه الملك وعساكره الكفار وقصته طويلة مسورة في كتب مناكب مذكورة ومكث في 40 عام مستغلا بأنواع العبادات العليا حادي الخلق إلى طريق الحق كما أمر خير البرية فظاهر مع الجليس وباطن معلق بالأنيس ولم يجري نفس من الأنفاس في غير الأذكار ولا ينقضي اللهيان إلا في حيان الدين هي الدين الجبار وكيا عن خواجة كتب الدين مذكور أنه قال كنت في خدمتي 20 عاما فما رأيت يغضب ولولا عهد انتقاما وكان رضي الله عنه كثيرا عالا البصر ولو نظر إلى أحد متأملا ولو فاسقا كان وليا ذا القدر وإذا صحبته ولازمه أحد 3 أيام قال في أرباب الحال والمقام توفنا الله بحقي للإسلام وادخلنا بجاهه دار السلام. حسن رضي الله عن المعين رضي الله عن الحسن رضي الله عن المعين رضي الله عن الحسن رضي الله عن المعين يا ملجأ الساقي خواجة مولاه مهين الدين يا كريم الآباء صلواتي على النبي وسلامه
أنت الذي من هب سريف والحسن ذو نسب سناء صلوات على النبي وسلام وهو خير لنا بدرا كنت كتبا ومرشدا للمريد أرشدني إلى طريق سماء صلاتي على النبي السلام وخير لنا جدك المصطفى شفيع الأنام كله يسبح لي يوم الجزاء صلواتي على النبي السلام وهو خير لنا بدرا تما أنت غوث الإله كل المراد بك الله أعطاني كل المنايس أواتي على النبي آمين يا غياسهن وبيدا ضليلا مذنبا غاسر الذنب والخطايا واتي على النبي آمين بحقيقة غفر الإله ذنبي وسرني دار الفوز بلقاء صلواتي على النبي السلام ربي صل على رسول الكريم محمد مع سلام بلا صلاتي على النبي آمين وغير لنا وعلى الآل وصحبه الخراب وارحم مولانا وارضى عن أنا مرادي يا مرادي يا مراد سيق معين الدين مراد وعفوان على المحب والمهدي والمنفق حبا لهذا مولاي مراد يا مرادي يا مرادي يد مرادي بسم الله الرحمن الرحيم وأوقي أيضا أنه الناس إكرامهم الله كان يروح كل ليلة بعد العشاء إلى مكة ويتوب ويراه بعد الوجاج تارة ويرجع إلى البلد قبل الفجر ولا يطلع على هذا الخبر ويظنون أنه يعبد ربه داخل البيت ثم فصل الخبر والله ربنا خلا ونقل أنه أيضا أنه كان يدعو ربه أن لا يدخل الجنة إلا مع مريده فنودي من الغيب بأن استجبنا دعاءك بلا ريب فقال إن من دخل في سلسلة بالغرام هو من مريده بلا كلام إلى يوم القيامة فجعل الجواب بقبول الخطاب من الملك إلى الله
وتوفي رحمه الله وقت سير ليلة الاثنين السادس من رجب بسنة ثالثة وثلاثين وستمائة من هجرة سيد المرسلين ودفن في هجرة المسكونة بأجميرا فأمره ولا ما نقل 96 وله من الفضائل والكرامات ما لا يهد ولا يسر وكم من مريض إصفى بشرب سرابه المسمى بالأنكر الذي يؤتى للفقراء وغيرهم بعد صلاة الفجر هذا من زمن آياته إلى الآن استمر وسراب الذي يؤتى بعد العصر عيدسه سلطان حيدرآباد قضى قيل لي من هناك واستهر وقم من إنسان ومسلم وكافر يأتي إلى مقام سريف طالب المراد والحاجات ولا يرجع طالب المحب إلا بنيل المطلوبات وخم فقير ينادي يا خواجة يا خواجة يا خواجة أأتني قضى وقضى فيجد المرام ولا يهلم مواصله بعون الله إلا الله وقام مجذوب ومسكن من راهي الفقر يسير عائرا من النيل الفقير لأن عائل الخير وقام من إبرة لدى المقام لدى المقام من المعتبر قدس الله سره وسلمنا بأخي من العلام وأدخلنا ببركته دار السلام وصلى الله على سيدنا محمد خير الأنام وعلى آله وأصحابه الكرام ما دامت الليالي والأيام رضي الله عن الحسن رضي الله عن المعين رضي الله عن الحسن رضي الله عن المعين نظمت المدى يا الله بعون منك يا الله رجعت الفضل يا الله بجاه شيخ أجمير صلاة الله سلام الله رسول الله عبد الله سلام الله بمنك رب فاغفر لي ذنوب الغيب واستر لي أطل بالخير آجالي بجاه شيخ أجمير عبد الله سلام الله على رسول الله صلاة الله سلام الله على الأسعد والظلم وسلمني وظلمي وقلصني عن اللظم بجاه شيخ أجمير حتى الله سلام الله على رسول الله سلام الله ووسع رزق يا ربي مرامق للإربي عن الأدنى سق قلبي بجاه شيخ أجمير حتى الله سلام الله على رسول الله بحق قادق الراحة وخير الأمل إصلاحا إلى آت الله
بجاه شيخ أجمير حد الله سلام الله ويسر رسول ملكين عن النبوة دارين قد غفر ذنب أبوين بجاه شيخ أجمير الله سلام الله وأستاذي وإخواني وزوجاتي وبلداني وطالب كلاني بجاه شيخ أجمير حد الله سلام الله حتى رسول الله تقبل رب دعواتي واسرق كل طاعتي وادخلني بجناتي بجاه شيخ أجمير صلاة الله سلام الله على رسول الله صلاة الله سلام الله وزمار أولي بحسن زايد الأمل فقدم المدخد صقري بجاه شيخ أجمير حد الله سلام الله على رسول الله وصلي سلما على محمد شبيبنا وعلى صحب من طال مهين الدين أجمير سلام الله سلام الله على رسول الله سلام الله سلام الله خير البصر اللهم صل على سيدنا محمد علي سيدنا محمد وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد على آل سيدنا مبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مبارك وسلم على حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. لله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن العظيم إنك لمرسل على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباءهم وآباءهم لقد قالوا لا قصر وهم لا يعملون جعلنا في أعناقهم أغلالا وهي إلى ذقان ومقمعا وجعلنا من بين أيديهم سدا من خلف سدا وأذنهم لا يبصرون وضوعنا عليهم أنذرهم لهم لا يعملون إنما تظن تباتك وما شاء معنا بالغيب فاصر بمغفرة وأجر كريم. نحن نحيي الموتى ونأخذ ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه بإمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون إذا أرسلنا إليهم مرسلين فأخذناهم فأخذنا بسعادة فقالوا إليك مرسلة قال ما أنتم إلا بشر مثلنا ما ظلم ما المسيح من أنتم إلا تغضبون قال ربنا لم إليك لمرسلون ما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لا إن لم تنتهوا لنرجم لمسنكم من عذاب أليم. قالوا طائركم معكم وإن دخلتم لم تغوا مسرفون. وجاء من أقصى المدينة رجل قال يا قوم اذهبوا إلى المرسلين طبيبا لا يسألكم أجرهم وتأتون ما لا بد فطرنا وإليه ترجعون. تأخذ من دور أهل الرحمن بظن النار تغني إني شفاة ضيم لا أنقضى إني ذل في ظلال مبين نعمة بربكم أسمعون.
خير دخل الجنة وعليها ليت قوم يعلمون بما غفر لرب جعلني من المكرمين وما أحسننا قوم بيت من جنة من السماء ما كنا منزلين إن كان الله صيتا واحدة وإذا هم خامدون حاصلت العباد ما يتم الرسول من الله كانوا به يستهزئون ألم يروكم ما لقنا قبلهم من القرون أنه منهم لا يرجعون يقول لما جمع الذين محضرون وآية لما الظلم الذين هوى غيرنا منا فمن يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون يأكل من ثمر ما أمرت أيديهم فلا يسقطون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت من أنفسهم ما لا يعلمون وآية لما نسلكم نارا فإذا مظلمون والشمس تجري لمسخر لها ذلك تقدير عزيز عليم والقمر قدرنا منازل تقل روج الخطيب الشمس ينبغي لها أن تطيع القمر لسابق نار كل فلك نشبه وآية لما نمنا تجية من الفلق المسون فخلقنا لهم من مثله ما يركبون نخلقهم ولا شريك لهم ولا منقذون إلا رحمة منا ومطار الآخرين إذا قيل لهم اتقوا ما بين أيديكم وخلفكم لا لكم ضرامان وما تأتي من آية من آيات ربهم إلا كانوا لنا معرضين إذا قيل لهم فيكم ما رزقكم الله الذين كفروا للذين آمنوا أن أوتي من لو يشاء الله فاطمئن أنتم إلا في ظلال مبين ويقولون متى هذا الوعد إن أنتم صادقين ما ينظر إلا صيتا واحدة تأخذهم وهم يخصمون ولا يستطيع لوسة ولا إلى إليهم يرجعون فالفق بالسور وإذا من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بأسنا مرقدنا ضمن الرحمن صدق المرسلون قال لا صيتا واحدة فإذا جبننا محضرون فلما لا تظن نفس ما لا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة لما في زغرهم فاكهون مزواجهم بظلال رائق مذكيون له فيها فاكهة لهم ما يدعون سلام قولا من رب الرحيم امتاز لهم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم من لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين ونعبد هذا صراط مستقيم ولقد الله منك جبلا قصيرا فلم تكن ذاقلا هذه جهنم التي كنتم توعدون سلام مما كنتم تكفرون من أقدم على أفواههم وتقلبون أيديهم وتصدوا بما كانوا يكسبون ولم نشاء لتماصل العين من تقدر هذا النابسرون ولم نشاء المزقر أمل مقاضي وما صدام ذي لا يرجعون ومن أمرنا قيس بالخلق فلا يقيلون وما لمنا صير وما ينبغي لهم وإلا ذكر قرآن مبين لأن من قال حيا ويقول غافرين أولم منا خلقنا له مما عملت أيديهم لا مالكون وذللناها له منا ركوا منا يأكلون ولهم في منها ومصارف لا يسقرون تأخذ من دون الله لهم ينصرون لا يستطيعون نصرهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نحن ما يصير ما يدنون أولم الإنسان منا خلقنا بنطفة ميتة وخصيب مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يعد الله ويرحمه قل يحيي الذي أنشأ ولا مرة هو بخلق عليم الذي جعل لكم من سجل قضى النار إذا أنتم منه توقدون وليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلقه مثلهم بل هو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون سبحان الذي بيده ملك موت كل شيء وإليه ترجعون صدق الله العلي العظيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ بالفلق من شر ما خلق من ذر غاسق إذا وقب
من شر النفاثات في العقد من شر حاسد حسد. بسم الله الرحمن الرحيم. نعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. അജ്മീർ ഖാജ തങ്ങളെ പേരിൽ ഒരു 11 ദിക്ർ പറയുക. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم. അള്ളാഹുവിൻ്റെ റസൂലുള്ളാഹിൻ്റെ റൗളയിലേക്ക് ഒരു 11 സലാത്ത് ഒന്ന് പറയണം എൻ്റെ മക്കളെ. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സല്ലി അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ അലാ മുഹമ്മദ് يا ربي صل عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. اللهم صل على محمد ربي صل عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. അല്ലാഹുവേ നിന്റെ റഹ്മത്ത് കൊണ്ട് നീ പിസം വെച്ചതായിരിക്കുന്ന മഹാമാർക്കുള്ള മജ്‌ലിസിനെ വെച്ചുകൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങൾ പുതിയതായിരിക്കുന്ന ഖുർആൻ ബഹുമാനപ്പെട്ട അജ്മീർ തങ്ങളെ റൂഹോടുകൂടി എല്ലാ അള്ളാഹുവിൻ്റെ അംബിയാ മുർസലിങ്ങളെ ഹദ്റത്തിലേക്കും അള്ളാഹിൻ്റെ റസൂലുള്ളാഹിൻ്റെ ഹദ്റത്തിലേക്കും പഠിച്ചവനെ കൂടി നിൽക്കുന്നതായിരിക്കുന്ന നമ്മളെ എല്ലാ ഓരോരുത്തർക്കുള്ള നമ്മൾക്കുള്ളായിരിക്കുന്ന ഉമ്മാൻ്റെ കുടുംബം ഉമ്മാൻ്റെ കുടുംബം ബാപ്പാൻ്റെ കുടുംബം എവിടെല്ലാം കടന്നിട്ടുണ്ടോ അവർക്ക് എല്ലാവർക്കും നീ എത്തിച്ചു കൊടുക്കണമേ അല്ലാഹ്. അതോടുകൂടി റബ്ബേ പഠിച്ചവനെ ലോക മുസ്ലിമീങ്ങൾക്ക് ഞങ്ങൾ പുതിയതായിരിക്കുന്ന ഖുർആൻ്റെ ബർക്കത്ത് റബ്ബേ, അതുപോലെ തന്നെ ദിക്റിൻ്റെ ബർക്കത്ത്, അതുപോലത്തതായിരിക്കുന്ന അള്ളാഹിൻ്റെ റസൂലുള്ളാഹിൻ്റെ സലാത്ത് പഠിച്ചവനെ ലോകത്തിലുള്ള മുസ്ലിമീങ്ങൾ എവിടെല്ലാം കടന്നിട്ടുണ്ടോ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും എത്തിച്ചു തരണമേ അല്ലാഹ്. അജ്മീർ ഖാജാ ഉപ്പാപ്പൻ്റെ മജ്‌ലിസാണ്. അജ്മീർ ഖാജാ ഉപ്പാപ്പനെ നമുക്ക് കാണുന്നുണ്ട്, അവർക്കും നമ്മളെ കാണുന്നുണ്ട്. സുബ്ഹാനല്ലാഹ്. മജ്‌ലിസിൽ വന്ന് എത്തിയതായിരിക്കുന്ന ഓരോരുത്തൻ്റെ കേസുണ്ട്, ഓരോരുത്തൻ്റെ കേസ് സുബ്ഹാനല്ലാഹ്
കേൾക്കാനുള്ള അയക്കുന്നത് പേടിയാണ്. കേൾക്കുന്ന സമയത്ത് വാർത്ത അറിയിക്കുന്ന ഉമ്മാൻ്റെ വയറ്റ് കിടാവ് പെറ്റ പോലെ ആ കിടാവിന് അസുഖം വന്നു പോയി. ആ അസുഖം വന്നപ്പോൾ ഡോക്ടർ സമീപിച്ച് ഡോക്ടർ പറയുന്നതായിരിക്കുന്ന കേസ് സുബ്ഹാനല്ലാഹ് താങ്ങാൻ കഴിയാത്തതായിരിക്കുന്ന വിഷയമാണ്. ഞാൻ പറഞ്ഞു പേടിക്കണ്ട, നിങ്ങൾ ബഹുമാനപ്പെട്ടായിരിക്കുന്ന നമ്മളെ ജ്യേഷ്ഠൻ ഹംസക്കോയ തങ്ങൾ നിർമ്മിച്ച പള്ളിയുണ്ട്. അയ്യാത്ത കാലത്തന്നെ പല കാര്യം നടന്നിട്ടുണ്ട്, ഇപ്പോഴും നടന്നുകൊണ്ടുണ്ട്. അവിടെ എല്ലാ ബുധനാഴ്ചയും അവിടെ അവിടെ നടക്കുന്നതായിരിക്കുന്ന അരമണിക്കൂറിൻ്റെ ദുആ, ആ ദുആല് കൂടിക്കോളി വന്നോളെ. അല്ലാഹു തആല രാത്രി പകലാക്കുന്നത് പകലിന്, രാത്രിനെ പകലാക്കുന്ന റബ്ബ് ഡാക്ടർ പറഞ്ഞിട്ടുണ്ടെങ്കിൽ നിങ്ങൾ ബേജാറാവണ്ട. അല്ലാഹു തആല ശിഫ തരുന്നവനല്ലേ. അതേപോലെ തന്നെ ഒരു വാലക്കാരൻ കിടാവെന്ന് പറയുന്നു. തങ്ങളെ എൻ്റെ ഉമ്മാലക്കുള്ളായിക്കുന്ന അസുഖം അത് ഭയങ്കരമാണ്. ഓപ്പറേഷൻ ചെയ്തിട്ടുണ്ട്. വായിലുള്ള ഒരു പുണ്ണാണ്. അത് ഡോക്ടർമാർ പേടിപ്പിച്ചിട്ട് പറഞ്ഞിട്ടുണ്ട്. സുബ്ഹാനല്ലാഹ്, നമ്മളെ കൊണ്ട് താങ്ങാൻ കഴിയാത്ത ഡാക്ടർ അല്ലാഹുവാണല്ലോ. അയ്യൂബ് നബി അലൈഹിസ്സലാമിൻ്റെ സൂക്കട് അള്ള മാറ്റി കൊടുത്തിട്ടില്ലേ? അള്ള മാറ്റി കൊടുത്തിട്ടുണ്ട്. അള്ള മാറ്റി കൊടുത്തിട്ടുണ്ട് മജ്ലിസിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്. സുബ്ഹാനല്ലാഹ്, നീ ശിഫ കൊടുക്കണമേ റബ്ബേ. കുറേ കാലം അള്ളാഹ്ക്ക് നല്ല ചെയ്യാൻ ഭാഗ്യം കൊടുക്കണം റഹ്മാന്. പെറ്റതായിക്കുന്ന കിടാവിൻ്റെ ഡോക്ടർമാർ പേടിപ്പിച്ചിട്ടുണ്ടെങ്കിലും സുബ്ഹാനല്ലാഹ് സ്കാൻ ചെയ്ത് നോക്കുന്ന സമയത്ത് അതിനെ പരീക്ഷയ്ക്ക് കൊണ്ടാൻ വേണ്ടി രണ്ടാമത്തെ റിപ്പോർട്ട് വരുന്ന സമയത്ത് അത് ഒന്നും ഇല്ല എന്ന് പറയുന്നവർ ഔഭാഗ്യം ഒന്ന് നമുക്ക് ഇട്ട് തരുമാറാകട്ടെ. അതേപോലെ തന്നെ നമ്മൾ മഹല്ലക്കാരനായിക്കുന്ന ഇവിടെ സലാത്തിന് വന്നുകൊണ്ടിരിക്കുന്നവർ സിദ്ദീഖ് എന്ന് പറയുന്നവന് യക്ഷനുണ്ട് ഐറ്റി ഉണ്ട് ബൈക്ക് വീണ്ടെന്ന് വാർത്ത കിട്ടിയിട്ടുണ്ട്. സുബ്ഹാനല്ലാഹ്, അല്ലാഹ് ശിഫ കൊടുക്കട്ടെ. പടച്ചവനെ ഒരു വടക്കില്ലാതെ കണ്ട പെട്ടെന്ന് വന്ന് അവൻ്റെ കുടുംബത്തിൽ പെണ്ണ് കിടാക്കമുള്ളവനാണ്, നയിച്ച് ജീവിക്കുന്നവനാണ്. സുബ്ഹാനല്ലാഹ്, ശിഫ കൊടുക്കണമേ അല്ലാ. പടച്ചവനെ, ഞങ്ങൾ ഭൂമിൻ്റെ മേലെ ഞങ്ങൾ 24 മണിക്കൂർ സഞ്ചരിക്കുന്നു. നിൻ്റെ കാവലാണല്ലാ, നിൻ്റെ കാവലാണ് ഞങ്ങൾക്കുള്ളത്. പടച്ചവനെ അല്ലാ, നിൻ്റെ റഹ്മത്തിൻ്റെ കാവൽ ഇട്ട് തരണമേ അല്ലാ. അതേപോലെ തന്നെ കച്ചവടത്തിന് ബർക്കത്തില്ലാതെ കണ്ട് നഷ്ടപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എന്നോട് പറഞ്ഞു ഞാൻ എന്ത് ചെയ്യണോ, ഞാൻ എന്ത് വേണമെന്ന് പറഞ്ഞാൽ പോലെ ഇവിടെ വന്നു കൊണ്ട് മജ്ലിസിൽ നിന്ന് കൊണ്ട് പോയിക്കൊന്നിൻ്റെ നീയത്തോടു കൂടെ അള്ള തരുന്നവനാണല്ലേ മാഷാ അല്ലാഹ്. നിൻ്റെ അതേ കച്ചവടത്തിന് നീ മുന്നോട്ട് പോകിക്കോ, അള്ള തരുന്നവനാണെന്ന് സമാധാനം പറഞ്ഞിട്ടുണ്ട്. അള്ളാഹിൻ്റെ റഹ്മത്ത് കൊണ്ട്. ഏത് ഹോസ്പിറ്റലിലുള്ള സിദ്ദുറഹ്മാൻ? ഏത് ഹോസ്പിറ്റലിൽ? സുബ്ഹാനല്ലാഹ്, ശിഫ കൊടുക്കണമേ അല്ലാഹ്, ശിഫ കൊടുക്കണം റഹ്മാനെ. ഭൂമിൻ്റെ മേലെ ഇവിടെ കൂടി നിൽക്കുന്ന അയക്കുന്ന എല്ലാ ഓരോരുത്തർക്കുള്ള കേസ് നമുക്കറിയാം. എല്ലാ നമ്മൾക്കുള്ള എത്ര ദൂരത്ത് നിന്ന് വരുന്നതായിക്കുന്ന മൈസൂരിൽ നിന്ന് വന്നതായിരിക്കും നമ്മളെ ലത്തീഫ്. മൈസൂരിൽ നിന്ന് ഓടിക്കൊണ്ട് വന്നിട്ടുണ്ട്. നമ്മൾക്ക് ബഹുമാനപ്പെട്ട അജ്മീർ മൗലൂദ് എല്ലാത്തും നടക്കുന്നുണ്ടെങ്കിലും ഇവിടെ നടക്കുന്നത് എൻ്റെ മുഹബിയായിരിക്കുന്ന തങ്ങളെ പള്ളിയിലല്ലേ. ഞാൻ വന്നിട്ട് മൈസൂർ ഞാൻ വന്ന് എത്തിക്കോളെന്ന് പറഞ്ഞ് രാവിലെ ഭാഗനാക്കുമ്പോൾ പുത്തൂർ ഭാഗം കടന്നിട്ട് പറഞ്ഞ് ഇവിടെ എത്തിയിട്ടുണ്ട്. സുബ്ഹാനല്ലാഹ്. അതേപോലെ തന്നെ നമ്മൾക്കുള്ളായിരിക്കുന്ന സ്കിന്ന് കോളി ആചാറായികളും എത്ര ദൂരത്ത് വരുന്ന മനുഷ്യനാണ്. എന്തൊരു മുഹബ്ബത്ത് വെച്ചുകൊണ്ട് വരുന്നത് നോക്കിക്കോ. അതേപോലെ തന്നെ നമ്മളെല്ലാം ആത്മീയായ പിരിച്ചക്കാർ നമുക്കുള്ളായി അറിയുന്ന ആൾ സുബ്ഹാനല്ലാഹ് വന്ന് ഇരുന്ന ഓരോരുത്തർക്കുള്ളായിരിക്കുന്ന കുടുംബത്തിലേക്ക് നീ റഹ്മാൻ ആയിമാൻ്റെ തണൽ ഇട്ട് തരണമേ അല്ലാഹ്. കുടുംബത്തിൽ മരിച്ച് കിടന്നിട്ടുണ്ട് ഒരാളാണ് വന്നിട്ടുള്ളത്. ഇരുമാറും ഒരു കാവലായിട്ട് അള്ള തരുമാറാകട്ടെ റബ്ബേ. എല്ലാത്തിനും ഞങ്ങളെ കാവലാണ്. അതേപോലെ തന്നെ ഹോസ്പിറ്റലിൽ പോയതായിരിക്കും വരെ ഉമ്മാൻ്റെ മകന് വന്നിട്ടുണ്ട്. ഇന്നലെ ഫോണാക്കി പറഞ്ഞിട്ടുണ്ട് ഡയലിസിസിന് പോയിട്ടുണ്ട്. ഞാനെല്ലാം പോയിട്ടുണ്ടെങ്കിൽ നീ പേടിക്കണ്ട, അത് കുറഞ്ഞിട്ട് വരട്ടെ. ഞാൻ നേരത്തെ പറഞ്ഞിട്ടില്ലേ ഒരു ക്യാൻസർ പിടിച്ചതായിരിക്കുന്നവർ കിടാവിനെ പറ്റി. ഇവിടെ അയക്കുന്ന സെൻറ്റ് തന്നതായിരിക്കുന്നവൻ്റെ പള്ളക്ക് നിൽക്കുന്ന
എൻ്റെ അനുജൻ്റെ കിടാവാണ്, യൂസുഫിൻ്റെ കിടാവ്. അന്ന് സൗഖ്യമില്ലാതെ വന്നപ്പോൾ ഇവിടെയാണ് അയാൾ അയാത്ത് ഞാൻ വരാൻ പറഞ്ഞിട്ടുള്ളത്. മൂപ്പർ അത് പൊട്ടു എന്ന് പറഞ്ഞപ്പോൾ അത് മാറിയിട്ടുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് അള്ളാഹിൻ്റെ റഹ്മത്ത് ഇപ്പോൾ കോളേജിൽ പോയിക്കൊണ്ടുണ്ട്. നമ്മൾ വെറുതെ എന്ന് പറയുന്നത് നല്ല, ഇതെല്ലാം സത്യമായ നിലക്കുള്ള വിഷയമാണ്. അപ്പോൾ അത്ഭുതകരമായിരിക്കുന്ന സംഗതി എന്തെന്ന് പറഞ്ഞെങ്കിൽ നിങ്ങൾ എന്തോ അത്ഭുതകരമായിരിക്കുന്ന സംഗതി വിചാരിക്കണ്ട. നമ്മൾക്കുള്ള അയക്കുന്ന ബഹുമാനപ്പെട്ടതായിരിക്കുന്ന ഹംസ കോയ തങ്ങൾ അത് അള്ളാഹ് കൊടുത്തയക്കുന്ന ശക്തിയാണ്. അയ്യാത്ത കാലത്ത് ഞാനും വരുന്ന കുറവാണ്. ബഹുമാനപ്പെട്ടത് ജസ്ബിൻ്റാലാണ് മൂപ്പർക്ക്. അത് സ്വന്തം ഉണ്ടാക്കുന്നത് ഒന്നല്ല. ജസ്ബിൻ്റാൽ എന്ന് പറഞ്ഞാൽ അള്ളാഹ് കൊടുക്കുന്നതായിരിക്കുന്ന ഒരു സ്ഥാനമാനമാണ്. അത് ദിനാവിൻ്റെ നമുക്ക് പോരുന്നല്ല വേണോ, എ സി വേണോ, എന്നല്ല പറക്കുന്ന ഫ്ലാറ്റ് വേണോ എന്നുള്ള നീയത്തോട് നിൽക്കുന്നവനാണ് ദീനാവിനും. അത് ദിനാവിന് ആശിച്ചു പോകുന്ന ആൾ ബഹുമാനപ്പെട്ട തങ്ങളവർ കിടക്കുന്ന ഓർമ്മ ഇപ്പോഴും കാണാം. വലിയ ഒരു ആടിൻ്റെ കൂട് പോലത്തെ അയക്കുന്ന കൂടാണ്. ഇത്ര വില അയക്കുന്ന ടീമുള്ളതയക്കുന്ന പാർട്ടി തങ്ങൾക്ക് എന്തു ചെയ്തു കൊടുക്കാൻ തയ്യാറുണ്ടായത്. തങ്ങൾ ഇഷ്ടപ്പെട്ടില്ല, ഒരു ഫാനും പോലും വെക്കാൻ ഇഷ്ടപ്പെട്ടിട്ടില്ല. അയാൾ നമുക്ക് തന്നിട്ട് പോയത് 3 തട്ടിൻ്റെ പള്ളി കെട്ടിക്കൊണ്ട് ഇതിനെ കുടുംബക്കാരും എൻ്റെ ചങ്ങായിമാരും എൻ്റെ ആളും എൻ്റെ പുരുഷക്കാരും എല്ലാം ഒന്ന് ഒന്നായി ഖിയാമ നാൾ വരെ നിലനിർത്തിക്കോളി എന്ന് പൊരുത്തം തന്നു പോയതായിരിക്കുന്ന ആ മഹാൻ ഇൻഷാ അല്ലാഹ് ഖിയാമ നാൾ വരെ അല്ലാഹു തആല നിലനിർത്തി തിരുമാറാകട്ടെ. നല്ല ഇൽമാണ് ഇഷ്ടപ്പെട്ടതായി ബഹുമാനപ്പെട്ടവർക്ക്. തങ്ങൾക്ക് എന്താ ഇഷ്ടപ്പെട്ടത്? ഇൽമുടെ ദർസ് വേണോ സുബ്ഹാനല്ലാഹ്. ആ ദിർസ് അവർ ഇൽമിനെ അവർ ആശിച്ചുകൊണ്ട് ഒരു പള്ളി നിർമ്മിച്ചിട്ട് കിടക്കുകയാണെങ്കിൽ പഠിച്ചവനെ എന്തോ ഒരു ഭാഗ്യമാണ്. ഇതൊരു ജമാഅത്തിലൊരു മഹല്ലൊന്നും അല്ല. മൂപ്പർ സ്വന്തം സ്ഥലമെടുത്ത് കെട്ടിയതാ. എല്ലാം മൂപ്പർ നമ്മൾ ജയന്താജിക്ക് അറിയാം, ലതീഫിനെ അറിയാം, മുസം വ്യാജർക്ക് അറിയാം. എല്ലാം കുറേ ദൂരത്ത് വരുന്നവർക്ക് ഓടം കിട്ടാതെ അവിടെ വന്നിട്ടുള്ളതൊന്നുമല്ല. അത്രേ കുളം കിട്ടിയിട്ടുണ്ട്. എന്ത് ചെയ്തു കൊടുക്കാൻ തയ്യാറുണ്ടായിരുന്നു. അയാൾ ആസം ഉണ്ടായത് പുര കെട്ടി നിൽക്കുന്ന ഒരാസല്ല. ഞങ്ങളൊരു പുര കെട്ടിയിരുന്നതാ. ഞങ്ങൾ കാറിൽ പിറക്കുന്ന മുമ്പ് ഒരു സ്വന്തം ഒരു വണ്ടി പോലും ഇല്ലാഞ്ഞ് അയാൾക്ക് വേണ്ടിയിരുന്നതിൽ ഈ സ്ഥിതിക്ക് എടുത്തതായി ഈ സ്ഥിതിക്ക് വല്ലാരെടുത്ത് അയാൾക്ക് വേണ്ടിയിട്ട് കാർ ബാഡിക്ക് ആക്കാൻ വേണ്ടിയിട്ടാണ്. മനസ്സിലായില്ലേ? അപ്പോൾ എന്താക്കി തെക്കാൻ മരിച്ചപ്പോൾ ഈ കാറും ഇയാൾ വിറ്റി. അപ്പോൾ എന്തായി എല്ലാവർക്കും മായം ചെയ്തു കൊടുക്കുന്ന അയക്കുന്ന മഹാനാണ് നമ്മൾക്കുള്ള അയക്കുന്ന ഹംസ കോയ തങ്ങൾ. സുബ്ഹാനല്ലാഹ്. എൻ്റെ സ്വന്തം ഒരു ഉമ്മാൻ ഞങ്ങൾ സ്വന്തം വാപ്പാൻ്റെ ഞങ്ങൾ സ്വന്തം ഒരു ഉമ്മാൻ്റെ മക്കൾ തന്നെയാണ്. മാഷാ അല്ലാഹ്. അള്ളാഹുവിൻ്റെ റഹ്മത്ത് കൊണ്ട് അത് കുടുംബത്തിൽ അതങ്ങനെ ഒന്നും ഉണ്ടാവും, കൂട്ടത്തിൽ അതുപോലെ ഉണ്ടാവും. അപ്പോൾ എന്താക്കണം എന്താക്കണം അറിയോ? വന്ന് നിങ്ങൾ അഭിവൃദ്ധിയാക്കണം. ഇത് നല്ല ആക്കണം, പറയണോ ഇരിക്കണോ. നമ്മൾ പറ്റിയെടുക്കുന്നില്ല. നിങ്ങളത് ചോരം നമ്മൾ ഏറ്റവും വലിച്ചിലെടുക്കുക. എങ്ങനെ പാടെ പോകുന്നത്? പോയ സ്ഥലത്തിന് പറ്റിയെടുക്കാനായി പൈസേനെ ഇന്ന് ഞങ്ങൾക്ക് വേണ്ട. ഇവിടെ അന്നത്തുള്ളാക്കുന്ന ചിലവ് പോയങ്ങ് മതി. അത്രയുള്ളൂ, വേറെ എന്തല്ല. അള്ളാഹു താല എന്ന വ്യക്തി നമ്മളെല്ലാവരും അള്ളാഹു താല ഇതിന് സ്വാലിയാമലാക്കി തരുമാറാകും. അതുപോലെ തന്നെ ഇവിടുത്തെ മജീസിൻ്റെ ബർക്കത്ത് നമ്മൾക്കുള്ളയക്കുന്ന നമ്മളെ ഇബ്രാഹിമിൻ്റെ ഉപ്പ ഇസ്മാലാജി കിടന്നിട്ടുണ്ട് ഖബറിൽ. സുബാനയുടെ എത്രയോ മജീസിൽ വന്നതായിക്കുന്ന ഒരു ബർക്കത്തുള്ള ഒരു മഹാനാണ്. ഈ ഉദ്വാരൻ്റെ ബർക്കത്ത്, മജീസിൻ്റെ ബർക്കത്ത്, ദിക്റിൻ്റെ ബർക്കത്ത്, സലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് ഇസ്മാലാജിൻ്റെ ഖബറൊന്ന് തുറന്നു കൊടുക്കണമേ റഹ്മാൻ. അതേപോലെ തന്നെ നമ്മൾ ആലുകുഞ്ഞാജി നമ്മൾക്കുള്ളയക്കുന്ന തങ്ങൾ ഹയാത്ത കാലത്ത് വലിയ ഒരു പിരിച്ചുള്ള മഹാനാണ്. ആലുകുഞ്ഞാജി എന്ന് പറഞ്ഞെങ്കിൽ അയാൾക്ക് മോനാണ് മുഹമ്മദ് എന്ന് പറഞ്ഞാൽ ഫസ്റ്റ് കേട്ടില്ലേ? ക്യാപ്റ്റൻ വന്നിട്ടില്ല ഞാൻ കേട്ട്. അപ്പോൾ ക്യാപ്റ്റൻ വരുമ്പോൾ ലേറ്റായിപ്പോയി. അപ്പോൾ അങ്ങനെ അയാളെ കുളാക്കുന്ന ഉപ്പ വലിയ അടുത്താളാണ്. ഞാനും അയാളെ ഉപ്പയുടെ പലസ്തീനി ബൈത്തുൽ മുഖദ്ദസ് സിയാറത്തിലല്ല പോയിട്ടുള്ളത്. അയാളെ ഖബൂറൊക്കെ പഠിച്ച് എത്തിച്ചു കൊടുക്കണം. മജ്ലിസ് വന്നത് എത്തിയതായിക്കുന്ന എല്ലാ ഓരോരുത്തർക്കുള്ള ഖബൂറും ഹയാത്തുള്ളവർ നമുക്ക് ഖൈർ തരുമാറാകട്ടെ. ഖൈറിൻ്റെ പറ്റി ഓർമ്മയുണ്ട്. എത്ര കടത്തിൽ മുങ്ങി കിടക്കുന്നവരുണ്ട്, പെണ്ണിടാക്കുള്ളവരുണ്ട്, പെണ്ണിടാക്ക് പുതിയാമ്പൾ സട്ടായത്തവരുണ്ട്, ആണുങ്ങിടാക്കുമ്പോൾ പോത്ത് സട്ടായത്തവർ, ഇങ്ങനെ പല നിലക്കുള്ള ഒരു ഉത്തരവാദി കടത്തിൽ മുങ്ങി കിടക്കുന്നവരുണ്ട്. പഠിച്ചവനെ ജീവിതത്തിൽ നീ കടത്തിലാക്കിയിട്ടുണ്ട് റഹ്മാൻ, കടത്തിൽ മുങ്ങിയെടുത്തിട്ടുണ്ട് റഹ്മാൻ, കടക്കാക്കിയിട്ടുള്ള കടക്കാരനാക്കിയിട്ടുള്ള ഞങ്ങൾ മരിക്കുന്ന സമയത്ത് ഞങ്ങൾ ശുദ്ധിയോടുകൂടെ നല്ല റാഹത്തോടുകൂടെ പഠിച്ചവനെ ഞങ്ങൾ ഈമാനെ കണ്ടുകൊണ്ട് ഞങ്ങൾ വേർത്തിയാല മജ്ലിസിൽ നിന്നുകൊണ്ട് ഹാജ ഉപ്പനെ വിളിക്കുന്നത്, അള്ളാഹിൻ്റെ റസൂലിനെ വിളിക്കുന്നത് അല്ലാ എന്ന് നമ്മൾ വിളിക്കുന്നത് വേർത്തിയല്ല. നമുക്കൊരു ഗുണം കിട്ടാൻ വേണ്ടിയിട്ടല്ലേ അള്ളാഹു തല വേർത്തിയാക്കുകയില്ല. അള്ളാഹു തല അർസിനത്താണ് നമുക്ക് ഇട്ടുതരും, ദിനാവിനും തരും, ആഖിറത്തിൽ നമുക്ക് ഇട്ടുതരുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദ് വഅലാ ആലി സയ്യിദിനാ മുഹമ്മദ് سيد المرسلين وعلى آله وأصحابه أئمة المهتدين. اللهم إنا قرأنا مناقب قطبك سيد معين الدين. اللهم بجاه قبل لنا الذنوب والأصام
واستر لنا عيوبنا ولا تطلعنا في الدنيا ويوم الزحام ولوالدينا وأقاربنا وأبابنا وذوي الأرحام. اللهم اجعلنا محب الأولياء، اللهم اجعلنا من محب الأولياء، فأسرنا قدم زمرة الأنبياء، ودفع عنا سرور الوصال والأحداء، وعلنا قلوبهم يا ذا العزة والكبرياء، يا ذا العزة والكبرياء. اللهم اعزنا في الدنيا والآخرة ولا تئنا وأمنا من الأهوال والمصيبات. اللهم يسر لنا الأسرار ووسيل لنا الأرزاق والطف لنا بألطافك الخفية. اللهم اشفي أمراضنا القلبية والجسمية، اللهم اشفي أمراضنا القلبية والجسمية. اللهم اجعلنا من نار عند موتهم. يا هيبة النفس المطمئنة ارجي إلى ربك راضية مرضية. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. എനിക്ക് ഓർമ്മാക്കുന്നുണ്ട്, ഞങ്ങൾ അച്ഛനെ എൻ്റെ ഉമ്മാനെ അച്ഛനെ കൂട്ടിക്കൊണ്ടുപോയ സമയത്ത് ബഹുമാനപ്പെട്ട തങ്ങൾ മക്കത്ത സൗദിയിലാണുള്ളത്. നമ്മൾക്കുള്ള നമ്മൾ അഞ്ചിന് സ്വന്തങ്ങൾ സൗദിയിലാണുണ്ടായത്. എന്താ ബക്കറ്റ് എടുത്ത് നേരം മറന്നവനെ ബക്കറ്റ് നമുക്ക് ആവശ്യമല്ലത്, നമുക്ക് പൈസയും വേണം ദുവാൻ വേണം. ഞാൻ പറഞ്ഞില്ലേ ഇന്നത്തെ പട്ടിയല്ലായിനൂടെ ശരിയ പൈസ നമുക്ക് ഭർത്തിയായെങ്കിൽ മതി, അത്രേ ഉള്ളൂ. മാഷാ അല്ലാ മാഷാ അല്ലാ ദ്വാരക്കെന്ന പറയുന്ന സാധാരണ ഒരു ഈമാൻ്റെ കടമയാണ്. മാഷാ അല്ലാ ഇവിടെ ബക്കറ്റ് ഇവിടെ വെച്ച് ഒരു ബക്കറ്റ് കൂടെ നമ്മൾ പെണ്ണുങ്ങളെ ഭാഗത്തൊക്കെ പെട്ടു. മാഷാ അല്ലാ മാഷാ അല്ലാ. അല്ലാ കബൂലാക്കട്ടെ, അല്ലാ കബൂലാക്കട്ടെ, സദഖ കബൂലാക്കട്ടെ. ഇനി പെണ്ണുങ്ങളെ ഭാഗത്ത് ബക്കറ്റ് വേണ്ട, ഇൻഷാ അല്ലാ അവർ തരുന്നതിന് പൊരുത്തപ്പെട്ട് തന്ന്. മാഷാ അല്ലാ. അല്ലാ സന്തോഷത്തിലാക്കുമാറാകട്ടെ, ഹിദായത്തിന് പൈസ തരുമാറാകട്ടെ. 25 കിലോൻ്റെ പൈസ അത് വേറെ, ഇതല്ല. മാഷാ അല്ലാ. അല്ലാ സന്തോഷത്തിലാകട്ടെ. മാഷാ അല്ലാ. ഇസ്മാലാജിനെ ഖബർ ലംഘിക്കട്ടെ. സുബ്ഹാനല്ലാഹ് പേടിക്കണ്ടമാനെ. അല്ലാ ജാവ് പകലാക്കുന്ന റബ്ബല്ലേ, ജാവിനല്ല സീക്കിരം പൗളാക്കി തരട്ടെ. മാഷാ അല്ലാ. അല്ലാ ശിവ തരുമാറാകട്ടെ, ബർക്കത്തിലാക്കി തരുമാറാകട്ടെ, ഹിദായത്തിന് പേര് തരുമാറാകട്ടെ. കുറേ കാലം അള്ളാഹ്ക്ക് നല്ല ചെയ്യാൻ ഇബാദത്തെടുക്കാനും നിസ്കരിക്കാനും ഖുർആൻ ഓതുവാനും നമ്മൾ ആയുസ്സിനുള്ള കാട്ടു തരുമാറാകട്ടെ. നമ്മൾക്കുള്ളയക്കുന്ന അബ്ബാസ് എഞ്ചിനീയർ തങ്ങളെ ഏറ്റവും വിശ്വത്തിൻ്റെ ആൾ. ഇത് കാളുവേദന തടിവേദനയിലൂടെ തടിയിൽപ്പെട്ടവരുടെ നമ്പലുണ്ട്. അള്ളാഹ് ശിഫ കൊടുക്കുമാറാകട്ടെ, അള്ളാഹ് ശിഫാകട്ടെ, അള്ളാഹ് ശിഫാകട്ടെ. അള്ളാഹു തആല നല്ല നയിപ്പല മക്കൾക്ക് കിട്ടിത്തരുമാറാകട്ടെ, അള്ളാഹ് ഹിദായത്തിന് തരുമാറാകട്ടെ. സന്തോഷ വാർത്തമാണ്. നയിപ്പില്ലാതെ അള്ളാഹ് നയിപ്പ് തട്ട്. ദ്വാരക്കാൻ വേണ്ടിയുള്ള മക്കൾ ഉസാറ്, പിന്നെ അത്ര ചെല്ലു മതി ദ്വാരക്കാർ ബന്ധനമുണ്ടായി മതി, തീർന്ന് അത്രേ ഉള്ളൂ വിഷയം. മാഷാ അള്ളാഹ് ബർക്കത്താകട്ടെ, സന്തോഷത്തിലാക്കട്ടെ. എന്ത് വിഷയം അള്ളാഹ് ഖൈറിലാക്കട്ടെ. അരേ അരേ അള്ളാഹിൻ്റെ ഖബർ മറിച്ച് ഉപ്പാൻ്റെ ഖബർ വെച്ചാക്കട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ദ്വാരന്നിട്ടുണ്ട്, പേടിക്കണ്ട. ഇനി നല്ല റോട്ടിൽ പോയെങ്കിലായി. അള്ളാഹ് സന്തോഷത്തിലാക്കട്ടെ, ഹിദായത്തിലാക്കട്ടെ. ഉപ്പാക്കല്ല ആയുസ് അല്ല കൊടുക്കട്ടെ, ഉമ്മക്കല്ല ആയുസ് കൊടുക്കട്ടെ. പിന്നെ ഇന്നലെ ഞാൻ ഒരാൾ പാലാക്കിയ അരി വന്നിട്ടുണ്ട്. എന്താ